ریا کے نام سے کرتا ہوں ابتدا، خیر الورا کے نام سے کرتا ہوں ابتدا۔ بسم اللہ۔ حافظ جی، میں سارے گجرات تو آئے ہوئے مہمان جی آئے نو آدھے ہیں، جناب محترم تنویر منگلا صاحب جی آئے نو آدھے ہیں، سارے جملہ احباب نو، بھائی مصطفیٰ پربانا صاحب۔ میں کبریا کے نام سے کرتا ہوں ابتدا، خیر الورا کے نام سے کرتا ہوں ابتدا، مشکل سے میں نے آج تک کھائی نہیں شکست، کیوں مشکل کشا کے نام سے کرتا ہوں ابتدا۔ بسم اللہ۔ سردی بڑی ہے، ٹھڑ ہے، لیکن مشاعرہ کا جو مقصد ہے نا، وہ ہے نال نال تہاڈا بولنا، تہاڈے خوبصورت ہونٹاں چوں واہ بھائی واہ، بہت اچھے، یا جیویں وی تہاڈا اپنا انداز ہے۔ راوی والے لوگ، وہ راوی دی دھرتی ہے، سردی بڑی ہے، لیکن مڑ بھی اج دی تقریب دے بانی شادی خانہ وادی بار ساجد علی سرپال صاحب، جملہ سرپال صاحبان، ایک ہور روبائی چار مصرے حافظ صاحب موجودگی تہاڈی نظر کرے دا پیا، ہو سکتا ہے دوستاں دا ذہن مائنڈ بن جاوے کہ پروان پاک سہن میں چڑھتی رہی نماز۔ اچھا جی، ان کو کٹ کر دے ہیں، پروان پاک سہن میں چڑھتی رہی نماز، یوں جانے بے کرب و بلا بڑھتی رہی نماز۔ جی بسم اللہ، اتنی ساری گل ہے جی۔ جی بسم اللہ، بہت شکریہ میرے محسن جناب مار قاسم کالوانا صاحب، پنجابی ادب کا بہت بڑا نام، تشریف فرمائن، انہاں دی اجازت طلب کریں دے ہویا، انہاں دی محبتوں دی نظر کہ پروان پاک سہن میں چڑھتی رہی نماز، یوں جانے بے کرب و بلا بڑھتی رہی نماز۔ مغلا صاحب حیرت زدہ ہیں آج تک ساری عبادتیں، حیرت زدہ ہیں آج تک ساری عبادتیں، خنجر تلے حسین کو پڑھتی رہی نماز۔ بسم اللہ جی، قربان صاحب بہت ساری محبت، جناب ڈاکٹر شہادت علی صاحب، مار غلام مصطفیٰ فرمانا صاحب، استاد علی عباس بٹو صاحب، استاد حافظ عابد صاحب، مار ساجد علی سرپال صاحب، آج تقریب دولا، جناب مار محبوب سرپال صاحب، ملک شاکر حسین کھوکھر صاحب، بسم اللہ جی بہت مہربانی، صحیح جملہ آپ آپ کی نظر، ایک دوڑے تو اپنی حال جی موڈ بنے نا کہ ہاتھ عاقب رب تو پھاس گیا ہے، ہن دوئی کریے یا تری کریے۔ جی بسم اللہ، تواڈی تھوڑی جی حال جل جڑی ہے نا، او سانو بڑا تنگ۔ بسم اللہ جی، بیٹھا جی بہت شکریہ، آ جڑے مونگی دے پچھو بیٹھے دو چار بھرا، بڑا گھر جی کدی نہیں آپ تے بولے چلے، بھرا دی شادی آئی، خوشی دا موقع آئی، انج پکی ہو کے بڑے نام ہوا۔ جی بسم اللہ، سدا سلامت رہو، انشاءاللہ ہنے ماحول ہی اور بنا ہے، تسی ایاں جا کا کیتی بیٹھے ہو، میں سے تو پیادا کہ ہاتھ آکھ کے بسم اللہ حضور، ہاتھ آکھ کے رب تو پھاس کے آئے، ہن دوئی کریے یا تری کریے، جی دل لئی کو لائے وقت دا شاہ، اعتراض کری جدا سی کریے۔ بسم اللہ حضور، بہت شکریہ جی مولانا صاحب، بہت نوازش، صحیح بسم اللہ، ہاتھ آکھ کے رب تو پھاس گیا ہے، ہن دوئی کریے یا تری کریے۔ بسم اللہ حضور، بہت شکریہ، ہن دوئی کریے یا تری کریے، جی دل لئی کو لائے وقت دا شاہ، اعتراض کریں جدا سی کریے، تے ہر منہ تے بکل خلوص دیئے۔ سرپال صاحب، ہر منہ تے بکل خلوص دیئے، پہچان کسے دی کی کریے، اور وہ کملا سمجھ کے لوٹ لیندا ہے، جے نو مخلص سمجھ کے جی کریے۔ اتنی ساری گل آئی، راوی دے بندے ہو سمجھا تھوں ساریاں، اے سامنے والے بھرا، اے کھبے پاسے والے بھرا، تھوڑی محبت کی تھی اے بندے تے رل کے نال، تساں تھوڑا جا ذہن رلاونا ہے۔ بھائی جان، میں عرض کرندا پیاں کہ
ਪਹਿਚਾਨ ਕਿਸੇ ਦੀ ਕੀ ਕਰੀਏ ਉਹ ਕਮਲਾ ਸਮਝ ਕੇ ਲੁੱਟ ਲੈਂਦਾ ਹੈ ਜਿਹਨੂੰ ਮੁਖਲਸ ਸਮਝ ਕੇ ਕੀ ਕਰੀਏ।